أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى دوستلار، بۈگۈنكى يەنە بۇ پروگراممىمىزغا يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى ھازىرقى بۇ پروگراممىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇئى ئۆتكەنكى دەرسنىڭكى يەنە داۋامى، يەنى پەرىشتە ھەققىدە. بىز ئەمدى پەيغەمبەرلەر ھەققىدە بىر تارىخى ھەققىدە توختىلىش پروگراممىنى بىز مۇقىملاشتۇرغان. پەيغەمبەرلەرنىڭكى بىرىنچىسى، مانا، ھەممىمىزگە مەلۇم، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا، ئاللا تائالانىڭكى يارىتىشى، مانا، باشقا ھېچقانداق بىر مەخلۇقاتقا ئوخشىماستىن، ئۇنىڭدا بىر قەدەر جەريان كەتكەن. شۇنىڭكى، شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن، بۇ يارىتىش نېمىسىنى پەرىشتەگە دېگەنلىكى ئۈچۈن، بىز پەرىشتە ھەققىدە بىرەر قۇر توختىلىشنى مۇۋاپىق كۆردۇق. بىزنىڭكى ئاساس مەۋزۇ بولمىسا پەيغەمبەرلەرنىڭ تارىخى بولغاندىكىن، بىۋاسىتە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىدىن چۈشۈش كېرەك ئىدى. لېكىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يارىتىلىش تارىخى باشقا ھېچقانداق بىر شەيئىنىڭكى يارىتىلىش ئەھۋالىغا ئوخشىمىغان بولغاندىكىن، يارىتىشتىن بۇرۇن ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى مانا پەرىشتەگە دېگەن. پەرىشتەگە دېگەن بولغاندىكىن، شۇڭا بۇ پەرىشتە ھەققىدە بىرەر قۇر توختىلىش مۇۋاپىق كۆرۈلدى ھەم بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى تەركىبىي قىسمىنىڭكى بىرسى، يەنى پەرىشتەگە ئىمان كەلتۈرۈش. شۇنىڭ ئۈچۈن بىز پەرىشتە ھەققىدە بىرەر قۇر، يەنى توختىلىشنى مۇۋاپىق كۆردۇق. ھەممىمىزگە مەلۇم، ئۆتكەنكى دەرسىمىزدە پەرىشتە نېمىدىن ياراتىلغان دېگەن ئۈستىدە ھەم پەرىشتەنىڭكى نېمە-نېمە ئىشنى قىلىدۇ، قانداق بىر مەخلۇق، مانا بۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. بۈگۈنكى دەرسىمىز يەنە پەرىشتەنىڭكى ئۈستىدە يەنە بولىدۇ. چۈنكى پەرىشتە بىز ئىنسانلارغا ئوخشاش بىر مەۋجۇت بولغان بىر مەخلۇق. ئاللا تائالا نۇردىن ياراتقان بۇ مەخلۇق، مانا بۇ مەخلۇق شۇنداق بىر ئۇلۇغ مەخلۇقكى، مانا بىز ئىنسانلارنى، يەنى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يارىتىشتىن بۇرۇن، يەنى جىننى يارىتىشتىن بۇرۇنمۇ شۇنداق بىر بۇرۇن ياراتقان بىر مەخلۇق. ئانداق بولغاندىكىن بىزگە نىسبەتەن بۇ مەخلۇقنىڭكى، ئاللا تائالا ياراتقان بۇ بەندە مەخلۇقنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىرەر قۇر بىلىشىمىز بىزگە تولىمۇ نېمە ئۇ مۇھىم. بىز ئۆتكەنكى دەرسىمىزدە مانا پەرىشتەنىڭكى نېمىدىن ياراتقانلىق، قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن نېمە-نېمە ئىشنى قىلىدىغانلىقى ئۈستىدە، قانداق ئىبادەت قىلىدىغانلىقى، ئىبادەت قىلىش جەريانىدا مانا زېرىكىش ۋە ھاكازا ئىش بولامدۇ، بولمامدۇ دېگەنلىك ئۈستىدە بىز قۇرئانى كەرىمنىڭكى دېگەن ئاشۇ سۈپىتىگە ئاساسەن قۇرئانى كەرىمنىڭكى بۇ پەرىشتە ھەققىدە توختالغان ئايەت ئۈستىدە بىرەر قۇر توختالغانتۇق. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىزنىڭكى يەنە داۋامى شۇ دەرس، يەنى ئالدىنقى دەرسىمىزنىڭكى داۋامى بولىدۇ. قۇرئانى كەرىمدە مانا بۇ پەرىشتە ھەققىدە ناھايىتى جىق يەردە توختىتىلىقلىق، يەنى پەرىشتە، يەنى ئىككى قانات، ئۈچ قانات، تۆت قانات دەپ ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت قىلىش شەكلى، داۋاملىق ئىبادەت قىلمۇ زېرىكمەيدىغاننىڭكى قاتارىدىن دەپ دېيىلگەن. ھەم بۇ پەرىشتەنىڭكى ئىچىدە چوڭ تۆت پەرىشتە بار. چوڭ تۆت پەرىشتە مانا پەرىشتەنىڭكى ئەڭ ئۇلۇغى دەپ ھېسابلىنىدۇ. بۇ قۇرئانى كەرىمدە ھەم بۇ بەكىتىلگەن، ھەم تىلغا ئېلىنغان. بۇنىڭ ئۈچى ئەينەن قۇرئانى كەرىمدە بار، ئەمما ئۇنىڭكى تۆتىنچىسى بولغان ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى جاننى ئېلىشقا مەسئۇل بولغان بۇ پەرىشتەنىڭكى نېمىسى قۇرئانى كەرىمدە ئېلىنمىغان بولسىمۇ، تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، بۇ ھەدىسى رەسۇلۇللادا بۇ تىلغا ئېلىنغان. قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنغان مانا بۇ ھېلىقى پەرىشتەلەر بولسا، بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مىكائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان مانا ئۈچ پەيغەمبەرچۇ بولغان. بۇ ئۈچ پەرىشتە، مانا پەيغەمبەر، مانا پەرىشتەلەرنىڭكى ئىچىدە چىققان ئاللا تائالانىڭكى ئەلچىلىرى. يەنى ئۇلۇغ مۇقەررەب بولغان پەرىشتىلەر. بىز بۇ پەرىشتەنىڭكى ئۈستىدە يەنە بىرەر قۇر يەنە توختىلىمىز. يەنە بۇ پەرىشتەنىڭكى قانداق پەرىشتە ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە قۇرئان ھەدىستە نېمە دەيدۇ؟ بىز بۇنىڭغا قارايمىز. چۈنكى بۇ پەرىشتەنى بىزنىڭكى كۆزىمىز كۆرەلمەيدۇ. ئەمما ئۇ پەرىشتەلەر بىزنى كۆرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى بىلىش، يەنى بەش سەزگۈ، يەنى بىلىش، بىزنىڭكى ۋاسىتە بولغان نەرسىنىڭكى سىرتىدىكى بىر مەۋجۇدات بولغاندىكىن، بىز بۇنىڭكى قانداق بىر مەخلۇق ئىكەنلىكىنى بىلىشتە بىزنىڭ پەقەت مۇراجىئەت قىلىدىغان يېرىمىز قۇرئان بىلەن نېمە؟ ھەدىس. شۇنىڭ ئۈچۈن يەنە بۇ توغرىلىق يەنە شۇ مەزمۇندا توختىلىمىز. يەنە پەرىشتەنىڭكى، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈستىدە يەنە توختىلىمىز. بۇنىڭدا توختىلىشتا مانا پەرىشتە ئۆزى ئاللا تائالا نۇردىن ياراتقان بولغاندىكىن، بۇ پەرىشتەنىڭكى بىر قانچە شەكىلدە، سۈرەتتىكى كېلىشچۇ قۇدرىتى بار. ئەمما بىزنىڭكى، مانا، ئۇلىنى كۆرۈش ھېچقانداق بىر بىزنىڭكى بۇ دۇنيادا يارىتىلغان، تۇپراقتىن يارىتىلغان كۆزىمىز بولغاندىكىن، پەقەت مۇشۇنىڭكى دائىرىنىڭ ئىچىدىكى نەرسىنى كۆرەلەيدۇ. بۇنىڭ نەرسىسى تاشقى نەرسىنىچۇ كۆرەلمەيدۇ. ئانداق بولغاندا بىز ئۇنىچۇ كۆرەلمەيمىز. ئۇلار بىزنىچۇ كۆرىدۇ. يەنە بۇ پەرىشتەنىڭ ئىچىدە ھەر خىل خىزمەتكە تەقسىم قىلىنغان خىزمەتلەر بولۇپ، ئاللا تائالا مۇشۇ لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ قەۋمىنى ھالاك قىلىش جەريانىدا، ھالاك قىلغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا بىر قانچە پەرىشتەلەرنىچۇ ئەۋەتكەن. ئاللا تائالا شۇنداق دەيدۇ ئەمدى: ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات. دەپ مانا ئاللا تائالا سۈرە ھۇدنىڭكى مانا 78-ئايىتى بىلەن 77-ئايىتىنىڭكى بىر قىسىم نېمىسىدە، دە مۇشۇنداقچۇ، 77، 78 ئايىتىدە ئاللا تائالا مۇشۇنداق دەيدۇ. يەنى بىزنىڭكى ئەلچىلىرىمىز لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇ لۇت مانا ئۇلىنىڭكى سەۋەبى بىلەن ناھايىتى نېمە بولۇپ كەتتى، قورقۇپ كەتتى دەيدۇ. ئەلچىلەر كەلگەندىن كېيىن لۇت ئەلەيھىسسالامنىڭ چىرايى ئۆزگىرىپ، ناھايىتى بىر قالاي، ناھايىتى بىر ئوڭۇشسىزلىق بىر ئەھۋال، يەنى قورقۇنچ بىر ئەھۋالچۇ يۈز بەردى. وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. مانا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ پەرىشتەنى كۆرگۈچى سەۋەبى بىلەن مانا ئۆزىنىڭكى مۇشۇ ھېلىقى بىلەكلىرىنى نېمە قىلىش، تۇرۇش جەھەتتە ناھايىتى تار ھالەتكە كەلدىكى، ناھايىتى قىلىدىغان ئىشنى تاپالماي، مۇشۇ تىپىر-تىپىر بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالام دېدىكى، هذا يوم عصيب. مانا بۇ كۈن ئازاب چۈشىدىغان، ئازاب ئوقۇبەت چۈشىدىغان بىر كۈن دەپچۇ، مۇشۇنداقچۇ دەپ كەتتى. دەپ كەتكەندىن كېيىن مانا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا، لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەۋملىرى شۇنداق ئىتتىك ئالدىرىغان ھالەتتىچۇ كەلدى. ۋاي، لۇتنىڭكى قېشىغا مۇشۇنداق ناھايىتى چىرايلىق، گۈزەل، مۇشۇنداق بىر ئەركەكلەرچۇ كېپتۇ دەپ. ھەممىمىزگە مەلۇم، لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تاغىسىنىڭكى ئوغلى ئىدى. مانا بۇ لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇ ھازىرقى مۇشۇ ئەرەب دىيارىدىكى شام رايونىدىكى مەلۇم بىر رايونغا ئاللا تائالا مانا پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ئۇ يەردىكى كىشىلەر قانداق ئىش قىلاتتى؟ ئۇلار مۇشۇنداق ھېلىقى ئۆزىنىڭكى ئەر-ئايال جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەستىن، ئۇلار ئەرلەر ئەرلەرگە كېلىدىغان، يەنى بەچچىۋازلىق قىلىشتىن ئىبارەت بولغان، بۇ دۇنيا مىسلىسى، دۇنيا يۈزىدە كۆرۈپ باقمىغان مۇشۇنداق بىر پاھىشە، مۇشۇنداق ناھايىتى سەت ئىشلارنىچۇ قىلاتتى. ئۇلار ئەر، نېمە، ئاياللار بىلەن ھېچقانداق ئىشىمىزچۇ يوق دەپ، پەقەت ئەرلەر بىلەن مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدىغان، مۇشۇنداق بەچچىۋازلىق قىلىدىغان ئىشلارچۇ ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەن. ئاللا تائالا مانا مۇشۇ قەۋمگە لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئېلىپ ئارقىلىق ئۇلارنىڭكى بۇ قىلمىش، ئەتمىش ئىشلىرىدىن توسۇپ، ئۇلارنى ياندۇرۇشقىچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە بۇلار ئۇنىمىغان. ئۇنىماي، ھەتتا شۇنداق دەرىجىگە باردىكى، مانا ئاشۇ ئۇلارنىڭكى ئادىتىدە مۇشۇ سىرتتىن ھەر قانداق بىر ياش، مۇشۇنداق بىر ئەركەك كېلىپ قالسا، جەزمەن ئۇلىغا، ئۇ ئەركەكلەرگە مانا جىنسىي مۇناسىۋەت باسقۇنلۇقچۇ قىلاتتى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق پەيغەمبەر بولۇپ، مۇشۇنداق دەۋەت قىلدى، ئۇ ئىشنى قىلماڭلار دەپ شۇنداق يالۋۇرۇپ باقتى، ئۇنىمىدى. ئۇنىماي، ئىنشائاللا بۇنىڭدىكى تارىخىمىزدا بۇنىڭ ھەققىدە بىر توختىلىمىز. بىز ھازىر يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەرىشتەنى ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، يەنى ئۇلىنىڭكى قەۋمىنىڭكى لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق تەھقىق، شۇنداق ياندۇرسىمۇ، تەبلىغ ئەھكام قىلسىمۇ ئۇنىماي ئاشتاق قىلغان بولغاندىكىن، بۇلار يەنە لۇتنىڭكى قېشىغا مۇشۇنداق چىرايلىق بىر يىگىتلەر كېپتۇ دەپ يۈگۈرۈپچۇ كەلگەن. شۇ چاغدا كەلگەن ئۇ پەرىشتەلەر يەنە شۇنداق چىرايلىق، شۇنداق كېلىشكەن، ناھايىتى بەك قاملاشقان بىر يىگىت ئەرلەر شۇ سۈپىتىدە كەلگەن. يەنى دېمەك، شۇ پەرىشتىلەرمۇ شۇنداق چىراي، ئاشۇنداق سۈپەتتە بولىدۇ ئەمدى. بۇ كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ومن قبل كانوا يعملون السيئات. بۇنىڭ ئالدىدا دەيدۇ. بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋملىرى ناھايىتى بۇزۇق ئىشنىچۇ قىلىتتى. ئاشۇنداق بەچچىۋازلىقچۇ قىلىتتى. مانا بۇ ئايەتتە، يەنە بىر ئايەتتە ئاللا تائالا بۇنىڭ ئۈستىدە توختىلىپ، ما سبقهم بها من العالمين. مانا بۇنداق ئىشنى قىلىشقا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەۋمىدىن ئالەمدە ھېچقانداق بىر كىشى قىلىپ باقمىغان ئىشلارنىچۇ بۇلارچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى بۇ قاراپ تۇرۇپ ئاللا تائالا ئەر-ئايال ئىككىسىنى مۇشۇنداق جۈپ قىلىپ ياراتقان بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر ئىش قىلىڭلار دەپ ئاشۇنداق ياراتسا، بۇلار ئۇنىڭ ئىش قىلغىلى بولماي، ئەر كىشى ئەر كىشىگە كېلىدىغان مۇشۇنداق ئىشنىچۇ قىلغان. قىلغاندىن كېيىن بۇ ناھايىتى قەبىھ، ناھايىتى بەك رەسۋا بىر ئىش بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە سۈپەتلەپ، بۇ دۇنيا يۈزى قىلىپ باقمىغان، ئالەم تارىخىدا قىلىپ باقمىغان بىر ئىشنىچۇ بۇلار قىلىتتى دەپ مۇشۇنداقچۇ تەنقىدلىگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتىلەر كېلىپ، ناھايىتى چىرايلىق سۈرەتكە كەلگەن، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي، مۇشۇنداق لۇتنى قىلىشقا ناھايىتى چىرايلىق، ناھايىتى بەك مۇشۇنداق گۈزەل بىر يىگىتلەر كېپتۇ دەپ ئۇلار، بىز ئۇلارغا مۇشۇنداق بەچ ئىشىنىچۇ قىلىمىز، لۇتىي ئىشىنىچۇ قىلىمىز دەپ يۈگۈرۈپچۇ كەلگەن. ئاللا تائالا بۇ پەرىشتىنى بۇنداق ئەۋەتىشتە ئۇنى سىناش. بۇنى قانداق قىلىدىكەن دەپ. ئاشۇنداق دېگەندىن كېيىن ئۇلار، ۋاي، ئۇنداق قىلماڭلار، بۇ مېنىڭ مېھمىنىم. مانا، قۇرئاندا دېگەن ئايەتكە ئاساسەن، لۇت ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، بۇ مېنىڭكى مېھمىنىم، مېھماننىڭكى ئالدىدا بۇنداق رەسۋا قىلماڭلار، راساچۇ قىلماڭلار دېسە، ئۇنىماي، ئاشۇنداق ئىش قىلىمىز دەپ تۇرۇۋالغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ پەرىشتىلەر ئاندىن كېيىن لۇت ئەلەيھىسسالامغا، ئەي لۇت، سەن ئەمدى توختا، بۇلارنىڭكى ۋاقتىچۇ ئاز قالدى، دەپ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى ۋە ئىمان كەلتۈرگەن كىشىلىرىنى مۇشۇنداق مېڭىش، بۇ يەردىن چىقىپ كېتىشكە مۇشۇنداق ئەمر قىلىپ بۇيرۇغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇ پەرىشتىلەر مانا ئاش ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن شۇ يەردىكى سەددۇم، ئاشۇ يەردىكى، يەنىكى نېمىنى، يەرنى ئۈستىن ئاستىن قىلىپ، ئاسمان تەرەپتىن تاش ياغدۇرۇپ، ھەممىنى ۋەيرانچۇ قىلىۋاتقان. يەنى دېمەك، بۇ ئايەتكە ئاساسەن پەرىشتىلەر، يەنى شۇنداق ئىشنى قىلىدىغان بىر پەرىشتىلەر باركى، ئاللانىڭكى ئازاب ئوقۇبىتىنى ئەۋەتىدىغان مۇشۇنداق پەرىشتىلەرچۇ باركەن دەيدۇ. يەنى دېمەك، يەنى ھەر قانداق بىر يەردە بىر ئىش، خاتا ئىش ئەۋج ئېلىپ كېتىدىكەن، ئاللا تائالا يەنە شۇ يەرگە شۇنداق ئازاب ئوقۇبەتلىرىدىن ئىبارەت مەسئۇل بولغان پەرىشتىنىچۇ ئەۋەتىدۇ. يەنى بۇنداق بىر خۇسۇسىيەتكىچۇ ئىگە دەيدۇ. يەنە پەرىشتە يەنە بىر قانچە سۈرەتتە كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئىبن مەسئۇد ۋە ھاكازا ئابدۇللا ئىبن ئابباس، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قان رىۋايىتىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىككى قېتىم كۆرگەن. مانا تارىخىدا ئىككى قېتىم كۆرگەن. ئۆزىنىڭكى ئەينى سۈپىتى بىلەن، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 600 دانە قانىتى بولغان. مانا ئىككى خىل سۈرەتنىچۇ كۆرگەن. بىرسى بىر قاتار ئاسمان تەرەپتىن يەر تەرەپكە چۈشۈۋاتقانلىقىنى كۆرگەن. يەنە بىر قاتار مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئاللا تائالا مەككىدىن بەيتۇل مۇقەددەس، ئۇنىڭدىن كېيىن سىدرەتۇل مۇنتاھا ئۆزىنىڭكى دەرگاھىغا كۆتۈرۈش، يەنى مىئراج جەريانىدا سىدرەتۇل مۇنتاھا كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ يەردىچۇ كۆرگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئىككى شەكىلدە كۆرگەن. ھەم بۇ پەيغەمبەرلەرنىڭكى، بۇ ھېلىقى پەرىشتەنىڭكى، بۇ پەرىشتەلەر، يەنى مۇشۇنداق ئەسلى شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنى كۆرگەن. ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر نېمىگە ئاساسەن، دىھيەت ئىبنى خەلىپەتىل كەلبى سۈرىتىدىمۇچۇ بوپچۇ كەلگەن. يەنە بىر قاتار ناھايىتى بەك بىر سەھرالىق ئەرەب شەكلىدە شۇنداق يۈز كۆزى نۇرانە، كىيىمى ئاپئاق، چېچى قۇپقارا، ئۇنىڭدىن ھېچقانداق بىر سەپەرنىڭ ئەسىرى يوق. مەسىلەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان ئاشۇ رىۋايەتكە دېيەسىزدە شۇنداقچۇ رىۋايەت قىلىدۇ يەنى. ئاشۇ شەكىلدە بولۇپچۇ كەلگەن. بۇنى ئاندىن كېيىن ساھابىلىرىمۇچۇ كۆرگەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا ئۆمەر، بۇ كىم ئۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە بىر مەزگىلدىن كېيىن، بۇ بىلمەيمىز دېگەندىكىن، بۇ جىبرىئىل، سىلىگە سىلىنىڭ دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كەلگەن دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنىڭكى ئاخىرىدا مۇشۇنداق شۇ ئىشچۇ بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، ئەنە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىسلام دېگەن، ئىمان دېگەن نېمە؟ ئىسلام دېگەن نېمە؟ مانا ئېھسان دېگەن نېمە؟ دېگەندەك مۇشۇنداق نەرسىنى شۇ سوراپچۇ كەتكەن. يەنى دېمەك، پەرىشتە مانا مۇشۇنداق شەكىلگىچۇ ئىگىچۇ بولىدۇ. ئەمما ئۆزىنىڭكى ئەينى شەكىلدە ئۇنداقچۇ بولۇش، بىزنىڭكى ئۇنى كۆرۈش بىزنىڭ نېمىمىزدە يوق. ئەمما ئۆزىنىڭ خالىغان بىر شەكىلدە، ئاللا رۇخسەت بەرگەن بىر شەكىلدە ئۇلىچۇ شۇ شەكىلدىچۇ بولالايدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ ھېلىقى مىراج كېچىسى ئاشۇ سىدرەتۇل مۇنتاھادىچۇ كۆرگەن دەيدۇ. بۇنىڭدا مۇشۇ سۈرە ۋەننەجمى ئىزا ھەۋا دېگەن ئاشۇ سۈرىدە مەخسۇس توختىلىدۇ. ئەللەمەھۇ شەدىدۇل قۇۋا زۇ مىررەتىن فەستەۋا ۋە ھۇۋە فىل ئۇفۇقىل ئەئلا سۇممە دەنا فەتەدەللا دېگەن ئايەتكە ئاساسەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سۈپەتلەيدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق ئۆگەتتىكى، كىم ئۇ؟ شەدىدۇل قۇۋا. ناھايىتى كۈچ-قۇدرەتلىك، كۈچ-قۇدرەتنىڭ ئىگىسى بولغان زات. شۇنداق ئۆگەتتىكى، زۇ مىررەتىن فەستەۋا. ئۇ شۇنداق ناھايىتى بەك كۈچلۈك. ۋە ئۇچۇ شۇ چاغدا تۈز بولغان. تۈز بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئاشۇ نېمىنىڭكى سىدرەتۇل مۇنتاھانىڭ ئەتراپىدا شۇ ئۇفۇق ئالەمدە شۇنداق ئىكەنلىكىنى شۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن. سۇممە دەنا فەتەدەللا. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا نېمە بولغان، جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداق يېقىن ھالەتتىچۇ كۆرگەن. يېقىن ھالەتتە بولۇپ، شۇ يېقىنلاشقان. يېقىنلاشقان ۋاقىتتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا 600 قانىتى بىلەن شۇ كۆرگەن. كۆرگەن ۋاقتى ئۆزىدە مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسلى 200، يەنى 600 قانىتىدىن ئىبارەت بولغان، بۇ 600 قانىتى بىلەن مۇشۇنداقچۇ كۆرگەن. مانا بۇ ئەھۋال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سىدرەتۇل مۇنتاھا دېگەن يەرگە مۇشۇنداق چىققان ۋاقىتتا كۆرگەن. شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇ مىراج ھەدىسى ھەممىمىزگە مەلۇم، ئىنشاللا ئايرىم بىر مەۋزۇدا توختىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇ بەيتۇل مۇقەددەستىن ئاسمان تەرەپ كۆتۈرۈپ، بىرىنچى قات ئاسمانغا كەلدى. ئۇ يەردە ئىدرىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۇچقاشتى. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىرىنچى قات ئاسماندىكى دەرۋازىنى چەككەن ۋاقتى ئۆزىدە كىم بۇ دېدى ئۇ يەردىكى پەرىشتەلەر. مەن جىبرىئىل دېدى. يەنە دېدى كىم بۇ دېسە، مۇھەممەد دېسە، مۇھەممەد دېگەن كىم ئۇ؟ ھېلىقى مۇھەممەد پەيغەمبەرلىك كەلدىما دېگەندە، ھە دېگەندە ئىشىكنى ئاچتى. ئىككىنچى قەۋەتكە كەلدى، ئۈچىنچى قەۋەت، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى، يەتتىنچى قەۋەت. ئاخىرى سىدرەتۇل مۇنتاھاغىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېپچۇ بارغان. مانا شۇ سىدرەتۇل مۇنتاھادا مانا بۇ يەتتىنچى قات ئاسماندىچۇ بولىدۇ دەيدۇ. شۇ يەرگىچۇ ئېلىپ بارغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە، شۇ ۋاقىت ئۆزىدە مانا ناماز، بەش ۋاق نامازدىن ئىبارەت بولغان بۇ ناماز شۇ يەردىچۇ پەرزچۇ بولغان. مانا بۇ سىدرەتۇل مۇنتاھا دېگەن بىر يەر ئەمدى. بۇ يەتتىنچى قات ئاسماندىكى بولغان بىر يەر. بۇ يەردە ئەمدى ئاللا تائالانىڭ گۈزەللىك، مۇشۇنداق نۇرانە ئاشۇ يەردىچۇ چىقىپ تۇرىدىغان بىر ھالەتچۇ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەنكى، مېنى ئاندىكى سىدرەتۇل مۇنتاھا، يەتتىنچى قات ئاسماندىن سىدرەتۇل مۇنتاھاغىچۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى شۇ كۆتۈرۈپ ئاپاردى. شۇنداق نېمە قىلسام، سىدرەتۇل مۇنتاھانىڭكى ئاشۇ مېۋىلىرى ئاشۇ تاغنىڭ چوققىلىرىغا ئوخشاش مۇشۇنداق ئىكەن، مەن مۇشۇنىچۇ كۆردۈم دېگەن. مانا بۇنىڭغا ئاساسەن ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن سىدرەتۇل مۇنتاھادىن كېيىن بەيتۇل مەمۇر دەپ بىر يەر بار ئەمدى. يەتتىنچى قات ئاسماننىڭ ئۈستىدە سىدرەتۇل مۇنتاھا، ئۇنىڭ ئۈستىدە بەيتۇل مەمۇر دەپ بىر يەرچۇ بولغان. بەيتۇل مەمۇر دېگەن ئەمدى ئاۋاتلىق ئۆي دېگەن گەپ، ئاۋات ئۆي دېگەن گەپ. يەنى ئادەم ناھايىتى بەك جىق، ئايىغى ئۈزۈلمەيدىغان ئۆي نېمە بولىدۇ ئەرەب تىلىدا؟ بەيتۇل مەمۇر. يەنى شۇنداق بىر ئۆيگە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتىنچى قات سىدرەتۇل مۇنتاھانىڭ ئۈستىدە ئاشۇنداق بىر ئۆيگىچۇ بارغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكى، بۇ بەيتۇل مەمۇر مانا ھەر كۈنى 70 مىڭ پەرىشتەچۇ كىرىدىكەن دەيدۇ. 70 مىڭ پەرىشتە شۇ بەيتۇل مەمۇرغا كىرىپ، شۇ يەردە ئىبادەت قىلىپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، شۇنداق قايتىدىكەنكى، ئۇلىنىڭكى شۇ بىرىنچى قېتىم كىرگەن ئاشۇ يەرلىك 70 مىڭ پەرىشتەنىڭ ئىككىنچى قېتىم ئاخىرى كىرىش نۆۋەت كەلمەيدۇ دەيدۇ. يەنى شۇنداق جىق دەيدۇ بۇ پەرىشتەلەر. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ سىدرەتۇل مۇنتاھا بەيتۇل مەمۇرغا بارىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ بەيتۇل مەمۇرغا ئۆزىنىڭكى دۈمبىسىنى قىلىپ شۇنداق يۆلىنىپ تۇرغانلىقىنىچۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى شۇ يەردىچۇ كۆرگەن دەيدۇ. كۆرگەن دەيدۇ. ئەمدى بۇ بەيتۇل مەمۇر دېگەن نېمە؟ بۇمۇ پەرىشتەلەر. يەنى بىزگە ئاللا تائالا بىز مۇشۇ يەر شارىدىكى ئىنسانلارغا مانا بەيتۇللادىن ئىبارەت بولغان ئاللانىڭ ئۆيىنى بىز ئۇ يەرگە قاراپ ئىبادەت قىلىشقا ئاللاچۇ بەكىتكەن. ئۇ يەرنى قىلغان. ئەمدى پەرىشتەنىڭكى بۇ ئاللاغا ئىبادەت قىلىپ بەكىتىدىغان يېرى شۇ بەيتۇل مەمۇر ئاسماندا. مانا بۇ بەيتۇل مەمۇر، مانا مۇشۇ بەيتۇل مەمۇر دېگەننىڭكى سۈپىتى ئۈستىدە توختىلىپ، ئالىملىرىمىز ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ساھابىلىرىنىڭكى قىلغان رىۋايىتى شۇنداق دەيدىكى، ئەلى ئىبن ئەبى تالىپ، بەيتۇل مەمۇر دېگەن يەتتىنچى قات ئاسماندىكى بىر مەسچىت دەيدۇ. بۇ مەسچىت، بۇنىڭغا سۇرراھ دېيىلىدىكەن. ئۇ مەسچىتنىڭ ئىسمى سۇرراھ. بۇ مەسچىتنىڭكى ئورنى ماشۇ يەردىكى ھازىر كەبىنىڭكى ئورنىغا ئوخشاش دەپتۇ. شۇ كەبىنىڭكى تام ئوتتۇرىدا، ئۈستىدە بەيتۇل مەمۇر شۇ يەردىچۇ بار. ئەگەر بۇ بەيتۇل مەمۇر ئەگەر چۈشسە، ئاشۇ بەيتۇللانىڭ ئۆزىگىلىچۇ چۈشتى دەپتۇ. مانا بۇ دەيدۇ، بۇ بەيتۇل مەمۇرنىڭكى مانا ھۆرمىتى مۇشۇ ھەرەمدىكى ئاشۇ بەيتۇللانىڭ ھۆرمىتى قانداق ئۇلۇغ بولغان بولسا، مانا بەيتۇل مەمۇرنىڭكى ھۆرمىتى شۇنداق بىر دەرىجىدە، شۇنداق ھۆرمەتلىك ئۆي دەپ، مانا ئابدۇللا ئىبن ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دېگەن. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان يەنە بىر رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدىكى، بەيتى مەمۇر، يەنى ئاسماندىدۇر. ئاسماندا دەيدۇ بەيتۇل مەمۇر. بۇنىڭغا سۇرراھ دېيىلىدۇ. بۇ مانا بەيتۇل ھارام، يەنى كەبىگە ئوخشاش مۇشۇنداق بىر سۈپەتتە بولۇپ، ئاشۇ كەبىنىڭ تام ئوتتۇرىدا دەيدۇ. ئەگەر شۇ بەيتۇل مەمۇر شۇ چۈشسە، ئاشۇ كەبىنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ چۈشتى. بۇنىڭغا 70 مىڭ پەرىشتە ھەر كۈنىچۇ مۇشۇنداق زىيارەت قىلىپچۇ تۇرىدۇ دەيدۇ. بۇلارنىڭدىكى 70 مىڭ پەرىشتە، ثم لا يرونه. ئۇنىڭ 70 مىڭ پەرىشتە كىرگەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئۇ ئىككىنچى قاتار كىرىمەن دەيدىغانغا ئۇنىڭ ۋاقتىچۇ بولمايدۇ، كۆرەلمەيدۇ دەيدۇ. يەنى ئۇ پەرىشتەنىڭ جىقلىقىدا دەيدۇ. مانا بۇ بەيتۇل مەمۇر ئۈچۈن، مانا يەتتىنچى ئاسماندا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەينەن دېگەن ھەدىسىدا، مانا مۇشۇ ھەرەمنىڭكى ھۆرمىتىدەك پەرىشتەنىڭ ئۈستىدە، يەنى يەتتە ئاشۇ ئاسماندا ئاشۇنداق ئۇلۇغ بىر ھۆرمىتىچۇ بار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستىچۇ شۇنداق دېگەن. يەنە بىر ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىغا شۇنداق دەپتىكەن: هل تدرون ما البيت المعمور؟ بەيتۇل مەمۇرنى سىلەر بىلەمسىلەر؟ نېمە ئۇ؟ دەپتىكەن. دېگەن ۋاقىتتا ساھابىلەر دەپتىكەنكى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ، بىز بىلمەيمىز، دېگەن. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ئۇ بەيتۇل مەمۇر دېگەن، بۇ مانا ئاشۇ ئاسماندىكى بىر ئۆي. ئۇ بىر ئۆي، ئاللانىڭكى ئۆيى. بۇ تام ئاشۇ كەبىنىڭ قارشىسىدا، ئوتتۇرىدىچۇ، شۇ يەردىكى بىر ئۆي. ئەگەر ئاشۇ ئۆي، ئاشۇ بەيتۇل مەمۇر شۇنداقلا ئاشۇ پەرزەن چۈشۈش ئىمكانىيىتى يوق. ئەگەر چۈشۈپ قالسا، كەبىنىڭ ئۈستىگىلا مانا چۈشتى. مانا ئاۋۇياتى دېگەندەك، بۇ ھەدىستىمۇ ئەينى 70 مىڭ پەرىشتە ھەر كۈنى مۇشۇنداقچۇ ناماز ئوقۇيدۇ. ئۇلارنىڭكى شۇنداق چىقىپ كەتسە، ئۇلار قايتىپ كېلىشكە نۆۋەتچۇ كەلمەيدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىستىمۇچۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى سىدرەتۇل مۇنتاھادىنكى ئۈستىدىمۇ، يەنى يەتتە قات ئاسمان، ئۇنىڭ ئۈستىدە سىدرەتۇل مۇنتاھا، ئۇنىڭ ئۈستىدە مانا مۇشۇ نېمە بولغان، بەيتۇل مەمۇردىن ئىبارەت بولغان بىر بەيت بولغان. بۇ يەردىكى پەرىشتەنىڭ سانى ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. ئۇنىڭكى سانىچۇ يوق. سانى يوق بولغاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەم قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، قۇرئانى كەرىمنىڭكى دېگىنىدەك، مانا سانى ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. ھەر كۈنى 70 مىڭ پەرىشتە كىرىپ تۇرۇپتۇ ئۇنىڭغا. زامان قىيامەت كېچىلىك بۇنىڭغا كېلىش نۆۋىتىچۇ كەلمەيدۇ دەيدۇ. كەلمەي، بۇ شۇنداق جىق دەيدۇ. ئۇنىڭ سانىنىچۇ بىز بىلمەيمىز. چۈنكى ئاللا ئۆزى بىلىدۇ. وما يعلم جنود ربك إلا هو. بىلمەيدۇ ئاللا سېنىڭ رەببىڭنىڭكى ئەسكەرلىرىنى مەگەر ئاللا ئۆزى بىلىدۇ دەيدۇ. بۇ پەرىشتەنىڭكى ئاللانىڭ بىر تەرەپتىن ئەسكەرلىرى، ئەسكەرلىك ئىشىنى قىلىدۇ. مەسىلەن، ئاشۇ بەيتۇللانى، مەسىلەن، ئۆرۈۋاتىمەن دەپ ئاشۇ نېمە كەلگەن ۋاقىتتا، يەمەننىڭكى ھېلىقى زالىم پادىشاھسى ئەبرەھە كەلگەن ۋاقتى يۈزىدە، ئاللا تائالا شۇ ئەبابىلغا ئوخشايدىغان ئاشۇنداق بىر شەكىلدىكى پەرىشتە، قۇش شەكلىدىكى پەرىشتەنى شۇ ئەۋەتكەن. مانا بۇنداق بىر جۇنۇد، يەنى دېمەك، مانا ئاللا تائالانىڭ ئەسكىرى بولغان پەرىشتەنىڭ سانىنى پەقەت ئاللا ئۆزىچۇ بىلىدۇ دەيدۇ. سانى 20 مىڭمۇ يا 1 مىليونمۇ، 1 تىرىليونمۇ، بۇنىچۇ ھېچكىمچۇ بىلمەيدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەرىشتەنىڭكى مانا ئاشۇ جىقلىق ئۈستىدە توختىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايىتىگە ئاساسەن، بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى دەيدۇ. إني أرى ما لا ترون وأسمع ما لا تسمعون. أتت السماء وحق لها أن تئت. ما فيها موضع أربع أصابع إلا عليه ملك ساجد. لو علمتم ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا ولما تلذذتم بالنساء على الفرشات ولا خرجتم إلى الصعدات تجأرون إلى الله عز وجل. رواه إمام أحمد. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مەن، إني أرى، مەن بولسام سىلى كۆرمەيدىغان نەرسىنى مەن كۆرىمەن. سىلى ئاڭلىمايدىغان نەرسىنىچۇ مەن ئاڭلايمەن. چۈنكى مەن بىر پەيغەمبەر. مەن پەيغەمبەر. ئاسمان، مەن ئۈچۈن ئەتتەتى ساما. ئاسمان قاسىلداپچۇ كەتتى. قاس، قاس قىلىپ، يەنى ئاۋاز چىقىرىپ، بىر نەرسە كۆتۈرەلمىسە، شۇنداق ئاشۇ چاراس، چاراس ئاۋاز چىقىدىدۇ. ئاشۇنداقچۇ قىلىپ كەتتى دەيدۇ. مەن بۇنى مەن ئاڭلىدىم، ئەمما سىلەر ئاڭلىمىدىڭلار. ۋە ھۇققا لەھا ئەن تەئىت. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ ئاسماننىڭكى ئاشۇنداق، ئاشۇ، نېمە، ئاۋاز چىقىرىپ، قاس، قاس چىقىرىپ، چارسلاپ كېتىشىچۇ بۇ ھەقلىق. نېمە ئۈچۈن؟ بۇ ئاسماندا تۆت بارماقنىڭ ئورنى يوق. تۆت بارماق يەر بولۇپ قالىدىكەن، ئۇ يەردىچۇ بىر پەرىشتە بار دەيدۇ. ئۇ يەردىچۇ بىر پەرىشتە بار. ئۇ پەرىشتە بىرسى سەجدە قىلغان، مۇشۇنداق بىرسى تۇرغان، مۇشۇنداق سەجدە قىلىۋاتقان پەرىشتەلەر بار دەيدۇ. تۆت بارماقچىلىك بىر يەر يوق، كىچىككىنە مۇشۇنچىلىك، مۇشۇنچىلىك. ئاشۇ يەردە بولۇپ قالغان بىر پەرىشتە بار. بۇلار ھەممىسى ئاللاغا ئىبادەت قىلىپ، پەقەت سەجدىلىك ھالەتتىچۇ تۇرغان دەيدۇ. دېمەك، مانا بۇ ھەدىسىمۇ پەرىشتەنىڭ سانىچۇ ناھايىتى جىق دېگەن گەپ. جىق بولغاندىكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر مەن بىلگەن نەرسىنى سىلەر بىلىپ قالغان بولساڭ ئىدىڭلار، ناھايىتى ئاز كۈلىتىڭلار، كۆپ يىغلايتتىڭلار دەيدۇ. ئۇ كۈلۈش ئىشى سىلىنىڭ ۋۇجۇدۇڭدىن كەلمەيتتى دەيدۇ. ئۇ يىغلاش ئىشى ناھايىتى بەك يىغلايتتىڭلار، ئاللانىڭ قۇدرىتىنى ئويلاپ، ئاي، ئاللانىڭ كۈچى، ئۇ ئازاب، ئوقۇبەت، دوزاخنى ئويلاپ، مۇشۇنداق ھەيران قېلىپ، شۇنداقچۇ يىغلايتتىڭلار ھەم ئاللانىڭ ئازابىدىن قورقۇپچۇ يىغلاپ كېتىتتىڭلار. ئەگەر مەن بىلگەن نەرسىنى سىلەر بىلىپ قالساڭلار دەيدۇ. ۋەيلى سىلەر ئاياللاردىن ئۇنداق مەنپەئەت ئېلىپ، ئاياللار بىلەن ئۆي قۇردۇم، ئاي خوتۇن ئالدىم دەپ، ئۇنداق جىنسىي مۇناسىۋەت قىلىش ئارقىلىق ئۆزۈڭنىڭكى نەپسى، شەھۋانىي نەپسىنى قاندۇرۇش ئىشىنىچۇ ناھايىتى بەكچۇ، ئۇ ئىشنىچۇ قىلمايتتىڭلار دەيدۇ. يوتقاندا يېتىپ ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتىڭلار. ۋەلەما تەلەززەزتۇم بىننىسائى ئىلەل فۇرشات دەيدۇ. بۇنداق ئىشنىچۇ قىلمايتتىڭلار. قانداق قىلدىڭلار؟ ۋەلا خەرەجتۇم ئىلەس سەئىدات تەجئەرۇنە ئىلەللاھى ئەززە ۋە جەل. شۇنداق ئىشنى قىلماي، ھەممەڭلار شۇ يورۇق بىر چوڭ بىر مەيدانغا چىقتىڭلار، چىقىپ، ھەممەڭلار ئاللاغا قولنى كۆتۈرۈپ، 360 كۈن يېمەي، ئىچمەي، پەقەت ئاللاغا قولىڭنى كۆتۈرۈپ، مۇشۇنداقچۇ ئىبادەت قىلىشقا جۈرئەت قىلىپ، شۇنداق ئىشنىچۇ قىلىتىڭلار. دەيدۇ. بۇ پەرىشتەنىڭكى جىقلىقىچۇ مۇشۇ شەكىلدىچۇ جىق. ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئىشلىرى، ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئىبادىتىگە قاراپ باقساق، نەچچىسى رۇكۇ ھالەتتە تۇرغان، نەچچە مىليونى سەجدە قىلغان ھالەتتە تۇرغان، نەچچە مىليونى قىيام ھالەتتىچۇ ئىبادەت قىلغان، نەچچە پەقەت ئاللانىڭچۇ مۇشۇ ئىشنىچۇ قىلىۋاتقان. مۇشۇنى ئەگەر سىلەر كۆرسەڭلار، بۇ سىزنىڭ ھالىتىڭ بۇنداق ھالەتتىچۇ بولمايتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھەدىستە مۇشۇنىچۇ دېدى. يەنى دېمەك، پەرىشتەنىڭ سانى نېمە ئىكەن؟ ناھايىتى بەك نېمە ئىكەن ئۇ؟ جىق ئىكەن. يەنە بىر ھەدىستە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى، قال رسول الله صلى الله عليه وسلم: ما في السماء السبع موضع قدم ولا شبر ولا كف إلا وفيه ملك قائم أو ملك ساجد أو ملك راكع. فإذا كان يوم القيامة قالوا جميعا: ما عبدناك حق عبادتك إلا أنا لا نشرك بك شيئا. مانا بۇ ھەدىسنى مانا ئىمام تابرانى ئۆزىنىڭ كىتابىدا رىۋايەت قىلىپ، مانا، جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇ رىۋايەت قىلغان. پەيغەمبەر شۇنداق دېگەن: يەتتە قات ئاسماندا بىر قەدەمنىڭ، يا بىر قەدەمچىلىك، ياكى بىر غېرىشچىلىك، يا بىر ئالىقانچىلىك يەر يوق. شۇنداق بىر يەر بولۇپ قالىدىكەن، ئۇ يەردە بىر پەرىشتە باركى، ئۆرە تۇرۇۋاتقان، ياكى سەجدە قىلىۋاتقان، ياكىچۇ ئاللا تائالا تەرەپكە قايتىپ ئىبادەت شەكلىدە مۇشۇنداقچۇ قىلىۋاتقان بىر پەرىشتەلەرچۇ بار دەيدۇ. ئەمدى قاچان ئىكەن دەيدۇ، قىيامەت كۈنى بولسا، ئۇلار ھەممىسى شۇنداق ئىبادەت قىلىپ، ھەممىسى رۇكۇ، سەجدە، قىيامدا ئاشۇنداق تۇرۇپمۇ، قىيامەت كۈنى بولغاندىن كېيىن، قىيامەت كۈنىدە مانا ئاشۇ ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە ھەممىسى مانا ھوشسىز بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى سۇردا ھەممىسى ئۆلىدۇ، ئۈچىنچى سۇردا تىرىلىدۇ. تىرىلغاندىن كېيىن شۇ چاغدا ئىنسى، جىن، مۇشۇ پەرىشتەلەرنىڭ ھەممىسى قوپىدۇ. قوپۇپ شۇ ۋاقىت ئۆزىدە يەنە ئاللا تائالانىڭ ئالدىغا بارغان ئۆزى دەيدىكى، بۇلار نېمە دەيدۇ؟ دەيدىكى ھەممىسى: ما عبدناك حق عبادتك. ئەي بىزنىڭ پەرۋەردىگارىمىز، بىز ساڭا ھەقىقىي بىر رەۋىشتىچۇ ئىبادەتچۇ قىلالمىدۇق. لېكىن بىز ساڭا پەقەتلا شېرىك كەلتۈرمىدۇق، پەقەت شۇ ئىشنى قىلدۇق. ئەمما سەن بىزنى ياراتقان، سەن بىزگىچۇ بەرگەن نېمەت، مۇشۇنداق بىر نازۇ نېمەت، مۇشۇنداق بىر پاراۋانلىق نەرسىگە قارىتا مەن ھېچقانداق بىر ئىبادەتچۇ قىلالمىدۇق بىز، دەپچۇ مۇشۇنداق دەپ كېتىدۇ دەيدۇ. بىزچۇ، بىزنىڭ قىلغان ئىبادىتىمىز قانچىلىك؟ يەنى بىز ئەمدى بىر كۈندە بەش ۋاق ناماز، مەسچىتكە چىقىپ ئوقۇپ قويساق، قۇرئان ئوقۇپ قويساق، كىشىلەرگە قويساق، قوشۇلۇپ كېتىمىز، مىننەت قىلىمىز، قىلدۇق دەپ. پەرىشتە مانا مۇشۇنداق تۇرغان، ئۇلار نېمە دەيدىكەن؟ بىر مۇنچە پەرىشتە داۋاملىق سەجدە ھالەتتە تۇرغان، ئاشۇ قىيامەتكىچە سەجدىدىن بېشىنى كۆتەرمەيدۇ. داۋاملىق رۇكۇ قىلغان، داۋاملىق ئاشۇ قىيامدا تۇرغان مۇشۇنداق پەرىشتىلەر بار. شۇلار دەيدىكى، سىز، بىز، يا ئاللا، سىلىگە ھەقىقىي بىر رەۋىشتە ئىبادەت قىلالمىدۇق دەپ ئۆزىچە دەيدۇ. دېمەك، يەنە مۇشۇنداق جىق نېمىلەر بار، پەرىشتىلەر بار. يەنى ئاسمان زېمىننىڭكى قانچىلىك چوڭ ئىكەنلىكىنى بىز بىلىمىز. بۇ يەتتىنچى قات، بىرىنچى قات، ئىككىنچى قات، تۆتىنچى قات ئاسمان دېگەن بىزنىڭكى ھازىرقى بىلىۋاتقان ئاسمىنىمىزدىكى دائىرىسى بىرىنچى قات ئاسمانغا باردىمۇ بارمىدى بىزگە نامەلۇم. ئەمما بىزنىڭكى ھازىر تۇرۇۋاتقان يەر شارىنىڭكى، مەسىلەن، يەر شارى، مەسىلەن، ئازراق توختالساق، يەر شارى بىلەن قۇياشنىڭكى ئارىلىقى 146 مىليون كىلومېتىر. شۇنداق چوڭ، 146 مىليون كىلومېتىر. يەنى ھازىرقى ئىلىم نېمىسى بويىچە دېيىۋاتقان مۇشۇ شەكىلگە ئاساسەن، قۇياش ئەتراپىدا يەر شارىغا ئوخشىغان توققۇز چوڭ پلانېتا بار دەيدۇ. بۇلار يەر شارىنى، قۇياشنى شۇنداق ئايلىنىدۇ دەۋاتىدۇ. يەنى دېمەك، يەر شارى بىلەن قۇياشنىڭ ئارىلىقى 146 مىليون كىلومېتىر بولسا، يەنى قۇياشقا ئوخشىغان، قۇياش بولسا ئۆزىنىڭكى توققۇز بالىسىنى سۆرەپ، مەن توققۇز بالىسىنىڭكى، مەن توققۇز پلانېتنىڭكى ئۆزىگە نەچچە نېمىلىرى بار، ھەمراھلىرى بار. مەسىلەن، يەر شارىنىڭكى ئاي ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە پلانېتلار بار، ئۇنىڭ بىر قانچە ھەمراھلىرى بار، ھەتتا 50 كىشىلىك ھەمراھلىرى بار. يەنى قۇياش ئۆزىنىڭكى مۇشۇ ھەمراھلىرى ھەم بالىۋاقىلىرىنىڭ ھەممىنى ئەزانى سۆرەپ، سامان يولى سىستېمىسىنىچۇ ئايلىنىدۇ دەيدۇ. سامان يولى سىستېمىسىدا مانا قۇياشقا ئوخشىغان نەچچە يۈز مىليون مانا يۇلتۇز بار دەيدۇ. قۇياشقا ئوخشىغان سامان يولى ئاندىن كېيىن شۇ نەچچە يۈز مىليون قۇياشقا ئوخشىغان شۇنداق ئەزالىرىنى سۆرەپ بېرىپ، يۇلتۇزلار توپىنى بۇنى ئايلىنىدۇ دەيدۇ. يۇلتۇزلار توپىدا، مانا يۇلتۇزلار توپىدا سامان يولى سىستېمىسىغا ئوخشىغان نەچچە مىليارد يۇلتۇزچۇ بار دەيدۇ. يەنى دېمەك، بۇ چوڭلۇق كىچىكلىكنى بىزنىڭكى كىلومېتىر، مېتىر بىلەن ساناپ بەكىتىش ئىمكانىيىتى يوق. بۇنى ئاندىن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ نۇر يىلى دەپ بۇنداقچۇ بەكىتكەن. يەنى دېمەك، ئاسمان زېمىن شۇنداقچۇ بىر كەڭرى. بىز ياشاۋاتقان يەر بىر كىچىك بىر يەر. ئۇ ئالەم، بۇ دۇنيا مەۋجۇت ئالەم بۇ دەپ قالساقچۇ بولمايدۇ. شۇڭا ئاللا تائالانىڭكى خەزىنىسىنىڭ نەقەدەر كەڭرى ئىكەنلىكى، ئاللا تائالانىڭكى شۇ ئۆزى ناھايىتى باي ئىكەنلىكى، ئۇ خەزىنىسى ھېچقانداق بىر نەرسىچۇ تۈگىمەيدىغانلىقىچۇ قۇرئانى كەرىم نەچچە يەردە شۇ دەيدۇ. بىز بۇنداق ئويلىساق، ئاندىن كېيىن ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى، كۈچىنىڭكى، ئىلمىسىنىڭكى نەقەدەر زور، نەقەدەر كاتتا، ئۇلۇغ ئىكەنلىكىنى، نەقەدەر كۈچلۈك ئىكەنلىكىنى بىز ئۇ يەردىچۇ بىلىمىز. يەنى دېمەك، پەرىشتە مانا ئاسماندا مۇشۇنداق يەرچۇ خۇسۇسىيەتكە ئىگە. ھەر قانداق بىر يەردە تاپان يا مۇشۇنداق بىر غېرىچىلىك، يا بىر پۇت تاپ نېمە قىلغۇچىلىك، مۇشۇنداق يا غېرىچىلىك، يا ئالقانچىلىك، يا بىر قەدەم قويغۇدەك يەر بولۇپ قالسا، ھەممە يەردە بىر پەرىشتە باركى، ئۇ يەردە ھېچقانداق بىر بوش يەرچۇ يوق دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق پەرىشتەنىڭ جىقلىقىدا ئاسمان، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ چارسلاپ كېتىدۇ دەيدۇ. ئاۋاز چىقىدۇ، كۆتۈرەلمىسە، يەنى چارسلاپ كېتىدۇ، شۇنداقچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، شۇنداق قىلىش شەرت، چۈنكى شۇنداق پەرىشتەچۇ جىق دەيدۇ. يەنى مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن پەرىشتە ئاسماندا ناھايىتى بەك سانىچۇ جىق ئىكەن. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئىبادەت شەكلىدە مانا بۇ قالايمىقانچۇ ئەمەس. قالايمىقانچۇ ئەمەس. ئۇلار سەپ، سەپ، سەپچۇ تۇتۇپچۇ تۇرىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە يەنە بىر ئايەتتە ئاللا تائالا مانا شۇ سۈرە ساففاتتا شۇنداق دەيدىكى، «وما منا إلا له مقام كريم وإنا لنحن الصافون وإنا لنحن المسبحون» دەيدۇ ئاللا تائالا. بىزدىن ھېچقانداق بىر كىشى بولۇپ قالىدىكەن، ھەر قانداق بىرىمىز ئۈچۈن مەلۇم بىر ئورۇن بار دەيدۇ. بىز پەرىشتەنىڭ دەيدۇ، ئاسماندا ھەر بىرسىنىڭكى مەلۇم بىر ئورنى بار دەيدۇ. نەچچە مىليون، نەچچە تىرىليون بىز ئاغزىمىز ئالمىغۇ دەرىجىدە شۇنداق جىق بولسىمۇ، ھەر بىرسىنىڭكى مەلۇم تۇرىدىغان بىر ئورنى بار دەيدۇ. بىز شۇ چاغدا ئۇ ئورنى بولۇپ ھەممىمىز نېمە تۇرىمىز؟ «وإنا لنحن الصافون». ھەممىمىز جەزمەن بىز ھەر ئاينى بىز سەپ، سەپ تۇرغۇچى تۇر دەيدۇ. قالايمىقان تۇرمايمىز. جىگدەك تۈپتۈز مۇنداق بىر ھالەتتىچۇ تۇرىمىز سەپ تۇتۇپ دەيدۇ. ۋە جەزمەن بىز ئۇنداق بىكار تۇرمايمىز. «وإنا لنحن المسبحون». بىز شۇنداق سەپ سەپ تۇرۇپ، داۋاملىق ئاللا تائالاغا نېمە قىلىمىز؟ زىكىر تەسبىھ ئېيتىمىز دەيدۇ. ئۆتكەنكى دەرسىمىزدە ئەنە مانا بۇ زىكىر تەسبىھ ئىبادەت قىلىش جەريانىدا نېمە دېگەن، ئاللا تائالا ئۇ زېرىكىپ قالمايدۇ، چارچاپ قالمايدۇچۇ دېگەن. مۇشۇنداق ھالەتتىچۇ تۇرىمىز دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. بىر ھەدىسىدە، «ألا تصفون كما تصف الملائكة عند ربها.» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن. ئى ساھابىلەر، سىلەر پەرىشتە ئۆزىنىڭكى پەرۋەردىگارىدا سەپ تۇرغاندەك سىلەرمۇ شۇ سەپ تۇرمامسىلەر ناماز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە؟ قالايمىقان ئۇ سەپ تۇرسا قىڭغىرىپ مۇنداق تۇرماي، ئاشۇ پەرىشتەنىڭكى سېپىگە ئوخشاش تۈپتۈز سەپتىچۇ تۇرمامسىلەر دېگەن. دېگەن ۋاقىتتا ساھابىلەر دېگەنكى، يا رەسۇلۇللا، بۇ پەرىشتەلەر ئۆزىنىڭكى رەببىنىڭ نەزىرىدە قانداق سەپ تۇرىدۇ؟ دېگەن. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەنكى، «يقيمون الصف الأول ويتراصون في الصف» دېگەن. بۇلار بىرىنچى سەپ ئىدىچۇ، بىرىنچى سەپنى توشقۇزىتتى. ئالدى بىلەن ئىمامغا يېقىن بولغان بىرىنچى سەپنى توشقۇزىتتى. ئۇنىڭدىكى ئىككىنچى سەپنى، ئۇنىڭدىكى ئۈچىنچى سەپ، مۇشۇنداق توشقۇزۇپچۇ ماڭىتتى. بىرىنچى سەپتە ھېچقانداق بىر يەردە يوچۇق بىر، بوش بىر يەرنىچۇ قويمايتتى. مانا پەرىشتەلەرچۇ ئۆزىنىڭكى رەببىنىڭ دەرگاھىدا، پەرۋەردىگار دەرگاھىدىچۇ مۇشتاقچۇ تۇرىدۇ دەيدۇ. مۇشتاقچۇ تۇرۇڭلار دەيدۇ. مۇشتاقچۇ تۇرۇڭلار. ھەم «ويتراصون في الصف». بۇلار سەپتە تۇرغان ۋاقىت ئۆزىدە بىر-بىرىگە زىچ مۇشتاقچۇ تۇراتتى. بىر-بىرى تۇرغان ۋاقىت ئۆزىدە ئارىلىقىنى ئاراشچۇ قويمايتتى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى شۇنداق بىر ھەدىس باركى، مانا ساھابىلەر شۇنداق سەپ تۇرغان ۋاقىت ئۆزىدە ناماز ئوقۇپ، ھەتتا مۇشۇ ئىككى تەرىپى يىغىلىپ كەتكۈدەك دەرىجىدە، ھەتتا كىيىممۇ يىرتىلىپ كەتكۈدەك دەرىجىدە، ئاشۇنداق سىقى، ئاشۇنداق ناھايىتى مۇستەھكەمچۇ، چىڭچۇ تۇراتتى دەيدۇ. ئارىلىقىنى مۇنداق بىر نەرسە ئاجراپ، يەنى ئارىلىشىپ قالغاندەك مۇنداقچۇ تۇرمايتتى دەيدۇ. يەنى دېمەك، سىلىمۇچۇ مۇشۇنداقچۇ مۇستەھكەم ھالەتتىچۇ، سېپىڭلار ناماز ئوقۇغان ۋاقىت تۈپتۈز، شۇنداق ئارىلىقچۇ بوش قالمىسۇن، ئالدىنقى سەپچۇ بىر يەرچۇ قالمىسۇن، مۇشۇنداق ھالەتتە سەپچۇ تۇرۇڭلار دېدى. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە سەپ ئۈستىدە توختىلىپ يەنە شۇنداق دېدىكى، «فضلنا على الناس بثلاث». بىزنى ئاللا تائالا مانا باشقا ئادەملەرگە نىسبەتەن ئۈچ نەرسە بىلەنچۇ ئارتۇقلۇق قىلدى. ئۈچ نەرسە ئۇ باشقا ئادەمدە يوق. بىز مۇسۇلمانلاردا، يەنى ئۈممىتى مۇھەممەدىيدىچۇ بار دەيدۇ. ئۇ قاۋۇ، «جعلت لنا الأرض مسجدا». بىز ئۈچۈن يەر شارىنىڭ ھەممىنىچۇ مەسچىت قىلىندى. ئەمما باشقىلارچۇ، ئىلگەركى ئۈممەتلەرگە ئۇنداق ھەممە يەرگە بېرىپ ناماز ئوقۇيالمايدۇ. ئۇلار مەلۇم بىر مەسچىت بولىدۇ، شۇ يەردىچۇ ئوقۇيدۇ. بولمىسا مەقبۇل ئەمەس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا مەسچىتنىڭكى ئاشۇ سىز نېمە ئىش قىلسىڭىز، ئاشۇنداق سەپەر قىلسىڭىز، مەسچىت بولالماي تارتىپ قالسا، ئاشۇ يەردە ئوقۇسىچۇ، نامازچۇ مەقبۇل بولىدۇ. بۇ دېچۇ ئاللا تائالا بىزگىچۇ قىلىپ بەردى. يەنە ئىككىنچىسى، شۇ يەر شارىنى «وتربتها طهور». مانا بۇ يەر شارىنى، زېمىننى ئاللا تائالا بىزگە تاھۇر قىلىپ بەردى، پاكىزلىگۈچى قىلىپ بەردى سۇدەك. ئەگەر سۇ ئىشلىتىش، تەرەت ئالىدىغان ۋاقىتتا سۇ يوقۇپ قالغان بولسا، ياكى سۇ ئىشلەتسەك بىزگە زەرەر قىلىدىغان مۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، مانا سۇنىڭ ئورنىدا سىز توپىنى ئىشلەتسىڭىز بولىدۇ دەپ، مانا ئاللا تائالا توپىنىچۇ سۇنىڭ ئورنىدا پاكىز قىلىدىغان، پاكىز بولۇپ، ئەمدى شۇ ئارقىلىق مانا ئاللاغا ئىبادەت قىلغان شەكىلنىچۇ ئاللا تائالاچۇ قىلىپ بەردى. ئەمما بۇنىڭدىكى ئىلگەركى ئۈممەتلەردە بۇنداق ئىشچۇ يوق. سۇ بىلەن، سۇ بىلەن بولىسىز. ھەتتاكى ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالسا، كىيىم-كېچەك كېسىسىز، بەدىنىڭىزنى كېسىپ، ئاشۇنداقچۇ پاكىزلەيسىز. بۇرۇنقى ئۈممەتلەرچۇ شۇنداق قىلاتتى. يەنە بىر ئۈچىنچى شەرت، «وجعلت صفوفنا كصفوف الملائكة». بىزنىڭ سەپلىرىمىزنى مانا پەرىشتىلەرنىڭكى سەپلىرىگە ئوخشاش قىلدى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا. بۇ بىر ئارتۇقچىلىق. باشقا مىللەتلەرگە قاراپ باقىلى، يەھۇدىي ناسارالارنىڭ ئىبادەت شەكلىگە، ئۇ قىڭغىر ئەمدى. يۇنداق ئولتۇرىدۇ، ئۇ بۇ بىر نېمە قاتامدۇ، ئوقۇلمايدۇ. ئەمما ناماز، مۇسۇلمانلارنىڭ ناماز ئوقۇغان شەكلىگە قاراپ باقىلى، شۇنداق رەتلىك، تۈپتۈز. بۇ بىر ئالاھىدىلىك. بۇ كىمنىڭكى سېپىگە ئوخشايدۇ؟ پەرىشتەنىڭ سېپىگە ئوخشايدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىز ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ھالەتتىچۇ سەپ-سەپ تۇرۇپ، شۇنداق رەتلىك ھالەتتىچۇ نامازچۇ ئوقۇشىمىز كېرەك. ئالدىنقى سەپتىچۇ توختىشىمىز كېرەك. بۇنى ئىنشاللا بۇ باشقا بىر مەۋزۇ. بىرىنچى سەپنىڭكى بولغان ساۋابى قانچىلىك ئىكەنلىكىنى، مانا ھەدىستە بار، ئىككىنچى سەپ، ئۇنىڭ سەپ مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇ باشقا بىر مەۋزۇ. يەنە بۇ توغرۇلۇق، يەنە سەپ-سەپ تۇرۇش توغرۇلۇق ئاللا تائالا شۇنداق دەيدىكى، يەنە قىيامەتتىمۇ يەنە سەپ-سەپ تۇرۇپ كېلىدىغان گەپ. «وجاء ربك والملك صفا صفا». مانا شۇ ۋاقىت ئۆزىنىڭ رەببىڭ ۋە پەرىشتەلەرچۇ سەپ-سەپ بولۇپ كېلىدۇ دەيدۇ. پەرىشتە شۇ قىيامەت كۈنى قالايمىقان ۋاراڭ-چۇرۇڭ ئۇنداق كەلمەيدۇ. ھەممىسى بۇرۇنقى سەپ بويىچە تۈپتۈز رەتلىك ھالەتتە سەپ، سەپ بولۇپچۇ، مۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. يەنە بىر ئايەتتە مانا سۈرە نەبەنىڭكى ئاخىرقى ئايەتى، نېمىدە ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدۇكى، يَوْمَ يَقُومُ الرُّوحُ وَالْمَلَائِكَةُ صَفًّا. مانا شۇ قىيامەت كۈنى روھ، يەنى ئىنسانلار ۋە پەرىشتىلەر ھەممە سەپ-سەپ بولۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. سەپ-سەپ بولۇپ تۇرۇپ، ئاللانىڭ دەرگاھىنىڭ ئالدىدا سوراق قىلغان ۋاقىتتا مەھشەرگاھتا مۇشتاقچۇ تۇرىدۇ. ئۇ قالايمىقان، ئۇيۇزۇق مۇيۇزاق دەپ ئۇنداقچۇ تۇرمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، پەرىشتىلەرنىڭكى بىر ئالاھىدە خۇسۇسىيىتى، ئاللاغا ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ داۋاملىق ئاسماندا تۈپتۈز سەپ ھالەتتە شۇ تۇرۇش ئىكەن. بۇنداق بىر سۈپەتتە بىز، سۈپەت بولغاندىن كېيىن بىز ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ نامازنى سەپ بىلەن تۈپتۈزچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. بىز ئەمدى شۇ سەپ، شۇ پەرىشتەنىڭكى، يەنى قىلىقىدىن بىز دورىغان بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا بىزگە مۇشۇنداق قىلىشقا تەۋسىيە قىلغان بولغاندىكىن، مۇشۇنداق ھالەتتىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى پەرىشتەنىڭكى مەلۇم، يەنى سۈپەتلىرى مانا بۇ. يەنە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈپىتىنىڭ ئۈستىدە توختىلىپ، ئاللا تائالا ئايەتنى ئوقۇغان ئايىتىمىزدەك، «عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَى» دەيدۇ. مانا بۇ زاتقا، مانا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا، قۇۋۋانىڭ ئىگىسى بولغان، پۈتكۈل كۈچ-قۇدرەتنىڭكى ئىگىسى بولغان زات، ناھايىتى قاتتىق كۈچ-قۇدرەتنىڭ ئىگىسى بولغان ناھايىتى كۈچلۈك زات بۇنىچۇ تەلىم بېرىپ ئۆگەتتى دەيدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا شەدىدۇل قۇۋۋا دەپ سۈپەتلىدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. مانا شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاشۇ شۇنداق كۈچلۈكىدىن، مانا شۇ پەرىشتەنى بىللە قوشۇپ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى ئۈچۈن ئەۋەتكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە يەرنى كۆتۈرۈپ، ئاسمانغا چىقىپ ئاپىرىپ، كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە شۇ يەردىكى ئاشۇ ھايۋانات، ئۇچار قۇش، توخۇ ۋە ھاكازا ھەممىسى چىرقىرىشىپ كەتكەن دەيدۇ. چىرقىرىشىپ كېتىپ شۇنى بىرلا كۆتەردى، ئۇنىڭ ئۈچۈن ۋەيران قىلىۋەتتى. مۇنداق بىر نېمە، كۈچلۈك زات دەيدۇ. يەنە بىر سۈپەتتە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر، ئاللا تائالا سۈپەتلەپ شۇنداق دەيدۇكى، «إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ». جەزمەن بۇ قۇرئانى كەرىم، جەزمەن بۇ قۇرئانى كەرىم ھەر ئاينى ئۇلۇغ بىر ئەلچىنىڭچۇ سۆزىدۇر دەيدۇ. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ دەرگاھىدا ئالاھىدە ئۇلۇغ بىر نېمە، پەرىشتە. ھەم ناھايىتى كۈچلۈك بىر نېمە، پەرىشتە. ھەم ئاللانىڭ دەرگاھىدا ئالاھىدە بىر ئورنى بار، ئابرۇي، ئىناۋەتكە ئىگە بولغان بىر زات ئۇ. يەنە بىر ئايەتتە ئانىڭ ئاخىرى، «مُطَاعٍ ثَمَّ أَمِينٍ». ئۇ زات بولسا، ئۇ زاتنىڭ گېپىگە ھەممىسى ماقۇل دەپ ئىشىنىدىغان، ھەم ئۇ خاتىرجەم دەيدۇ. خاتىرجەمكى، شۇ خاتىرجەم بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بىر پەرىشتەنىڭ ئىچىدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەچىقىپ، ئۆزىنىڭكى سۆزىنى، ئۆزى ئەمىن، خاتىرجەم، ئىشەنچلىك بولغاندىكىن، ئۆزىنىڭكى سۆزىنى مانا، يەنى ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان پەرىشتە نېمە، پەيغەمبەرلەرگە يەتكۈزۈشكە مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ ۋەكىلچۇ قىلغان. شۇ ئەمىن بولغانلىقى ئۈچۈن. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ئەمىن بولغان، ھېچقانداق بىر خىيانەت، ھېچقانداق بىر نەرسە قىلمىغان، ئەينى قانداق بولسا شۇ بويىچە قىلىدىغان مۇشۇنداق بىر زات. شۇڭا بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەيغەمبەرلەرگە ئاللانىڭكى تەلىمات سۆزلىرىنى يەتكۈزىدىغان مۇشۇنداق بىر خۇسۇسىيەتچۇ بولغان. شۇڭا ئەمىن بولغانلىقى ئۈچۈن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نۆۋەتتە بىر قانچە دېگەندەك بىر قانچە سۈرەتتە بولۇپچۇ كېلىدىغان. بۇ باشقا نېمە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆرگەن ھەدىسىدە يەنە 600 قانات بىلەن شۇنداقچۇ كۆرگەن دېگەن بىر ھەدىسى بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: «رأيت جبريل وله 600 جناح ينتشر من ريشه التهاويل الدر والياقوت». مانا كۆردۈم مەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا 600 قانات بىلەن كۆردۈمكى، مانا بۇ قاناتنىڭكى تۈكىدىن تەھۋىللەر، لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ لا شەرىكە تەھلىللەر، شۇنداق ياقۇتقا ئوخشايدىغان، مەرۋايىت، گۆھەرگە ئوخشايدىغان ياقۇتلار مۇشۇنداقچۇ چىقىپ چېچىلىپ تۇرغانلىقىنى مەن چۇ كۆردۈم، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە دېگەندە، بىز سىدرەتۇل مۇنتاھادىن 600 قانىتى بىلەنچۇ بىللىچۇ كۆردۈم، دېگەن. شۇ ئايەتنى دېگەندەك، ئايشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىدە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق ياراتقان بولسا، مانا ئىككى قاتارچۇ ئەينى شۇ كۆرگەن، بىرسى ئاسماندىن چۈشۈۋېتىپ، يەنە بىرسى سىدرەتۇل مۇنتاھانىڭكى نېمىسىدە شۇ كۆرگەن. يەنە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: «ألا تزورنا أكثر مما تزورنا؟» ۋاي، بىزنى مۇشۇ بۇرۇنقى زىيارەت قىلغاندىنمۇ جىقراق زىيارەت قىلساڭ بولمامدۇ؟ بىز ساڭا شۇ مەشۇق بولۇپ قالدۇق، ئاشىقچۇ بولۇپ قالدۇق دېگەن. دېگەن ۋاقىتتا ئۆزىدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ گەپنى دېگەن ۋاقىتتا بۇ ئايەتچۇ چۈشكەن. وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا. بىز پەقەت بىز سېنىڭ پەرۋەردىگارىڭ بۇيرۇقى بىلەن چۈشىمىز. بىز ئىختىيارىي ما چۈشۈپ كېتىپتۇ دەپ چۈشىدىغان ئۇنداق ئىشچۇ يوق. بىزنىڭ، سېنىڭ پەرۋەردىگارىڭ، يەنى ئاللا تائالا چۈش دەپ بۇيرۇسا، ئاندىن كېيىنچۇ چۈشىمىز، ئىختىيارچۇ ئىشچۇ يوق دېگەن. يەنى دېمەك، يەنى بۇ چاغنىڭ ئۆزىدىمۇ، مانا بۇ چاغنىڭ ئۆزىدىمۇ پەرىشتە مۇشۇنداق چۈشۈش نېمىسى باركەن، خۇسۇسىيىتىچۇ باركەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ. شۇڭا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىنىڭ ئاخىرىدا، مانا بولۇپمۇ رامىزاندا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا داۋاملىق ھەر كېچىچۇ قۇرئان چۈشۈپچۇ تۇردى. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇشۇنداق قۇرئاننى ئوقۇتۇپ، مۇشۇنداقچۇ تەلىمچۇ، ئايا ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ تەلىمچۇ بەردى. ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىنىڭ ئاخىرىدا رامىزاندا ناھايىتى بەك جىقچۇ ئۇچۇقۇشۇپچۇ تۇرغان. تۇرغان ۋاقىت ئۆزىدە مۇشۇ ھالەتتىچۇ بولغان دەيدۇ. ئەمدى بۇ پەرىشتە ئۈستىدىكى بولغان ھازىرقى بىزنىڭكى قۇرئان ھەم ھەدىستىكى مۇشۇ تەلىماتقا ئاساسەن، پەرىشتەنىڭكى بەزى سۈپەتلىرى، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەزى سۈپەتلىرى، ھازىرقى بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن ئىنشائاللا، يەنە كېلەركى قېتىمدا يەنە كۆرۈشكىلى ئاللا تائالا يەنە نېسىپ قىلىشقا ئامال قىلسۇن. ھەممىمىزنى ئاللا تائالا تەۋپىق ھىدايەت قىلسۇن. ھەممىلىرىنى ئاللا تائالاغا تاپشۇردۇق. بىزنى قۇرئان ۋە ھەدىسنىڭكى كۆرسەتكەن روھى بويىچە پەرىشتە قانداق بىر شەكىلدە بولغان بولسا، مانا شۇ شەكىلدە پەرىشتەگە ئىمان كەلتۈرۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.